بلکیں بی کمزوری بوت کاں، بلے پرائیویٹ سیکٹر ءِ و دوئینانی ہوری ءَ چچو ضرورت استیں و پرائیویٹ ہما کہ کاروباری مردماں، ازگار و سیریں مردماں، ایشانی آئی کوآرڈینیشن گوں سرکاری ادارہانی توکا ہوں نیستیں، چچو تئی خیال ءَ اے وڑیں کارے بوت؟ اے جی باز یکے تو ایشی مرچانا شما وت زانے کہ فائنینشلی ہر سرکار کہ استیں آنی لمیٹیشنز استیں۔ کہ اور ہمے خاطر کہ استیں ہمے لا انکریج بوتا، انکریجمنٹ ہمیشی تو خاطر کہ پبلک پرائیویٹ پارٹنرشپ پہ سرا کہ استیں ہرچی گورنمنٹ استا آ زیادہ کار بکنا۔ تو شما وت زانے پرائیویٹ سیکٹر ءِ تو کانسیپٹ لمیٹیشن نیستیں۔ آنی کہ استیں لمیٹیشن ہچ ایشی سرا نیستیں۔ آ ہمے لوٹاں کہ جوان فیسلٹی ڈیولپ بہ بی، عام کمائناں اور گورنمنٹ ہم۔ پرچہ آ و ہمے نظریہ چہ کائیں کہ یک جوان چیزے ما ڈیولپ بکناں سرکاری، فرض کریں ما نوں یک اگر پارک ءَ کہ استیں پبلک پرائیویٹ پارٹنرشپ ءَ دئیگ ءَ، ما لوٹاں یک انٹرنیشنل اسٹینڈرڈ پارک جوڑ بہ بی۔ آئی توکا ہما سامان باں کہ ہما مرچانا دبئی اگر پلے لینڈ استیں ہمائی توکا استیں یا انگلینڈ یا امریکہ یا ہمے اسٹینڈرڈ کم از کم بہ بی۔ چلو آ نیسے کم از کم کراچی اسٹینڈرڈ تو بہ بی۔ تو آ لازمی انویسٹر کہ کئیت آ پدا ہمے طرز ءَ انویسٹ کاں کہ آ کہ استیں کمائینی ہمے دست۔ آرا صرف یک چیزے گارنٹی اینڈ شیورٹی لوٹی کہ آئی انویسٹمنٹ ضائع مہ بی۔ ہمے انویسٹمنٹ ءِ پروٹیکشن ءِ خاطر ءَ باقاعدہ نوں قانون سازی بوتا۔ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ قانون موجود ہیں، آئی باقاعدہ سیکرٹریٹ موجود ہے، آئی سی ای او موجود ہیں، تاکہ ہمے چیز ءَ را کہ استیں قانوناً ایشرا پروٹیکشن رستا۔ تو نوں تیوگیں پاکستان ءِ تہا، بلکہ بلوچستان ءِ تہا کئی پروجیکٹ ہمے وڑ، انشاءاللہ شما دیما گندے کہ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ سرا کہ استیں سرکار۔ باز جوان۔ دیدار، انچو کہ تو وت بزنس کنگا ئے، مرچیگیں سوشل میڈیا، انٹرنیٹ ءَ بازیں آسودگی داتا، سہولت داتا۔ ڈیجیٹل بینکنگ یا ای کامرس ءِ ضرورت چنچو زیادہ ایں، او اے نیمگا ورناہاں چے وڑیں تو سر و سوج کنے؟ ایشی ءَ کلا سے زیادہ ضرورت ہے۔ آن لائن انچونے پلیٹ فارم ہے کہ تو وتی لوگ ءَ چہ آرام ءِ سرا بزنس کنے اور آئی ءَ سرا ہچو ایشو نہ تھی۔ اور ڈیجیٹل بینکنگ اے ٹائم ءَ کلا چہ زیادہ ضروری، بینگ اے بزنس وومن یا ہرچی کہ تو گوشے کہ آئی سک زیادہ ضروری ہے ایشی ءَ۔ ما بلوچستان ءَ، بلے یک مسئلہ باز زیادہ استے کہ ہمے بازیں علاقہانی تہا ڈیٹا نہ۔ انٹرنیٹ ءِ باز ایشو ہیں، ایشی وجہ غا چہ مخلوق باز پرابلم فیس کنگا ہیں، اسپیشلی بزنس ءِ تہا۔ اور تئی جو ہے بزنس اگر چلگا ہے تو آئی ہما ٹرانزیکشن آ، چیز آ، ترا آن لائن اگر پیسہ دیم دئیگی، آپ باز پرابلم بیگا ہے۔ اے باز ضروری چیز ہے کہ علاقہانی تہا انٹرنیٹ بیت، تاکہ مخلوق وتی آن لائن بزنس ءَ شری کا بکنت۔ اے باز ضروری۔ باز جوان۔ شرپداریں اشکنوکاں، مئے مجلس ءِ گڈی بہر ءَ ایں۔ چونکہ مجلس ءِ گڈی بہر ءَ ما مہماناں ریپڈ فائر یا زوتیں جستانی زوتیں پسو ءِ روایتے ما جوڑ کتگ کہ ما وتی مہماناں دو جست کنیں، ہما جست کہ ہما کہ دوستر بیں دوئینیں توکا یکے جواب داں۔ ہما گوں تو، عمران صاحب، گوں تو مخاطب ایں۔ جی۔ انگلینڈ، دبئی؟ انگلینڈ۔ قوم یا قبیلہ؟ قبیلہ۔ قبیلہ۔ ناکو سبزل سامگی یا مرید بلیدہ؟ ہر دو۔ ہر دو۔ بلے یکے گوشگی۔ گوادر، جیونی؟ گوادر۔ میر غوث بخش بزنجو، عطا اللہ مینگل؟ میر غوث بخش بزنجو۔ تمبورگ ءِ توار یا بینجو ءِ توار؟ بینجو۔ بینجو توار۔ کتاب وانگ یا گپ و مجلس؟ گپ و مجلس۔ قد و بالاد یا رنگ و چیدگ؟ قد و بالاد۔ قد و بالاد۔ آسک ءِ شکار یا مرگ ءِ شکار؟ ہر دو نا۔ دوئیں دوست ہو؟ دوست ہو۔ محکمہ ہیں۔ ما شکار سکے شوقی۔ شکار پابندی ہو۔ پابندی ہو۔ فیس بک یا ٹویٹر؟ فیس بک۔ فیس بک۔ باز جوان۔ نوں ما میڈم تئی نیمگا رویں، پرچا کہ انچو کہ روایتے دوئیں جستانی۔ جنکیں چک یا بچکیں چک؟ جنکیں چک۔ براہوئی سوت یا اردو سوت؟ براہوئی۔ ہاں۔ ورنانی ہاترا نوکری یا کاروبار؟ کاروبار سر۔ مکران ءِ دوچ یا آواران ءِ دوچ؟ دوئیں۔ دوئیں؟ یکے در گوشگی بلے۔ خضدار یا کوئٹہ؟ خضدار۔ بزنس یا سماجی کار؟ ادا بھی دوئیں گوشی۔ ہاں۔ بزنس ءِ تہا سماجی کار بھی ہیں، گڑا زیادہ گروتھ کنت۔ اچھا، ملا چٹوک و شاہ نورانی؟ شاہ نورانی۔ کراچی یا اسلام آباد؟ اسلام آباد۔ اسلام آباد۔ لوگ ءِ ورگ یا ریسٹورنٹ ورگ؟ لوگ ءِ ورگ۔ مجلس یا لانگ روٹ ڈرائیونگ؟ ڈرائیونگ۔ ہاموشی یا ساز زیمل؟ ہاموشی۔ ہاموشی۔ باز جوان، مئے مجلس ءِ اے زوتیں جستانی زوتیں پسو اتاں۔ نوں ما مجلس ءِ گڈی نیمگ ءَ رویں۔ عمران صاحب، لس مھلوک مئے مجلس ءَ چارگ ءَ ایں، بلوچستان ءِ حوالہ تو بازیں اہمیں نقطہ بیان کو، تو آخری گڈی گپے اگاں جنگ لوٹ ئے مئے ورناہاں یا ما چاروکاں، ما سرپد جی۔ ما جی، ما خالی پرچہ منی اسائنمنٹ تو ہمے فارسٹ اینڈ وائلڈ لائف ءِ حوالہ چہ ہرچی شما درخت جت کنے، شما بجنت، درختانی حفاظت بکنے، ایشانی کٹائی مکنے، اے شمئے سنگت آں۔ اور شما وت زانے ایشی سرا حدیث ہم ہستیں کہ باقاعدہ ایشی ثواب درخت جنگ۔ تو منی ریکویسٹ ہمیش ایں کہ ساہدارانی حفاظت بکنیں، ساہدارانا چو مجنیں۔ اور ان نیسیسری یکے تو شکار بی، یکے بی پوچنگ، کہ ان نیسیسری انچو بس جنگ، پدیم جنگ۔ تو ساہدارانی حفاظت کنے، جنگلاتانی حفاظت کنے، بلوچستان تا ہر دو است تو صحیح، لیکن ہر دوانی کمی انت۔ مارا as a collective, as a من حیث القوم کہ است ایشانی حفاظت کنگی انت اور درخت جنگی انت۔ لازم، درچک جنگ یا ساہدارانی رکینگ، آہانی حفاظت کنگ، آ ہمے قدرت ءِ خوبصورتی آں، آہانی حفاظت کنگ و آہانی گروتھ کنگ المی۔ دیدار، تو گڈسرا لس مھلوک ءَ تئی دزبندی چی بوت کاں مجبور تر؟ جی ہاں، من ہمے گوشگ لوٹیں کہ ما وت بزنس کنگ ءَ اوں تو منا لگی کہ بزنس ءِ تہا بازیں مسئلہانی حل ایں۔ ارد گرد ءَ مئے پرابلمز باز آں، لیکن ہما پرابلمزانی تہا آہانی سلوشن ہم است۔ تو اسپیشلی ہما کہ زالبول آں، فیمیلز آں یا مئے جنک آں، ما آران ہمے میسج ءَ دئیگ لوٹی کہ آ وتارا کمزور نہ سمجھاں۔ کیونکہ آ کمزور نیاں، آ لوگ ءَ چہ، آ وتی روایاتانی تہا، آ وتی ثقافت ءِ تہا بھی، آ وتی بزنس ءَ، وتی وانگ ءَ، وتی لوگ ءَ را باز شریگ ءَ سنبھالگ کناں۔ باز جوان۔ عمران صاحب، لک منت کہ شما اتکے مجلس ءَ۔ دیدار مینگل، تئی باز باز مہربانی۔ شرپداراں، رنگ بولان ءِ اے مجلس ءَ شما ہم حصہ بوت کنے، بہر بوت کنے۔ کجام بھی حوالہ شمارا ٹیلنٹ ایں، زانت ایں یا فکر ایں یا کارے کنگا ئے تو آئی ءَ ما پیش دارگ، نمائش ءِ کنگ ءِ واسطہ مئے پلیٹ فارم یا ریڈیو پاکستان ءَ حاضر ایں۔ شرپداراں، لازم کمٹمنٹ، جذبہ، کار کنگ ءِ ضرورت استیں۔ زندگی ءِ بازیں اڑ و جنجال گیش و گیوار بنت و ٹیم ورک ءِ ضرورت استیں و پارٹنرشپ ءِ ضرورت استیں۔ تو اے دراہیں دنیا ءِ مسئلہ جیڑہ پہ ہمے حوالہ گیش و گیوار باں۔ تو اے نیمگا الما کار کنگ ءِ ضرورت استیں۔ شرپداراں، ہمے دیوان ءِ گڈی بہر ءَ مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و منی کشا نندوکیں انجینئر